Emma, اليوم عملنا المكياج هذايا دون انسبيراسيون روز برانتانيير. البودجي نتاع المكياج هذايا ما فاتش 30,000. اول حاجه باش نبدا بها هي شيمرينغ فيشل ويب البيرسيمون ونحطو سور ما بوبير موبيل ان طون كو باز ا بوبير لونها روز ساتيني. من بعد باش ناخذ ما باليت 2002 البريتي ان بينك باش ناخذ لابيض نتاعها كي تان بلون اريزي ونحطو تحت لاركاد سورسيليير نتاعي بور ايلوميني مون ريغار. باش ناخذ لو روز كلير دو لا باليت ونحطو سور توت لا بوبير موبيل نتاعي دو مانيير يونيفورم سور لا باز اللي حطيتها. Voilà un peu ce que ça donne. بعد باش ناخذ لو فار لو بلو فونسي دو لا باليت و جو في كروزي ان بو لا بانان افيك سو فار اي لو بانسو ميلانجور دو لا غام اسانسييل. Je reprends le même fard avec le pinceau plat ou باش نحطو dans le ratcil inférieur. Pour le teint, je vais passer au All Over Cover Stick dans la teinte rosy beige ou باش نستعملو كا فون دو تان على وجهي الكل. Donc باش نحطو un peu au centre de mon visage, تاع فوق لي سيرن نتاعي. Je vais le travailler au pinceau من الاول ou comme c'est un correcteur, il a besoin d'être chauffé. Donc باش نخدمو بدايه زاده. Donc je vais étaler la matière, la chauffer بدايه حتى لين تدخل في وجهي بالكدا. باش ناخذ الكلاريفاينغ بريست باودر dans la teinte rosy beige et je vais matifier mon teint بالبودره هذيا. Comme elle est compacte, donc باش زيدني un peu de couvrance. باش نعاود ناخذ البيرسيمون تاعي وباش نستعملو المره هذيا كبلوش على خدودي. نحط منه شويه et je vais l'étaler au pinceau بالسياسه. Une toute petite touche de mascara avec le mascara volume de la gamme essentielle. Et pour finir, je vais mettre le gloss nteri de la Super Glossy Lip Shine dans la teinte Watermelon. Voilà, le maquillage est terminé. Si vous voulez vous abonner à la page Facebook, n'hésitez pas à vous y abonner. Je vais vous mettre le lien en barre d'infos. A bientôt chez ELF!